كان ذيك المرة كان 4. عرفتوا من كذا. ادخل ادخل ادخل. اذا جوعان كل. ايش قد غبية. ليش صفر هي؟ يمكن اكلت. نم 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 نم. صباح الفل. صباح الزفت. ليش؟ ليش؟ ليش تاكل food تنيم؟ والله ما اعرف، يعني انا مدرب كونغ فو قديم. لا لحظة، ليش انا منقع؟ شباب شلون؟ لانه هذا الماء تعال وجهي. ايه صح. ايه البارحة كان مطر. كذب كذب، كان اوقات البارحة كان مطر. ايه ف تنقع هذا كله يعني مات، بس على الاقل انا ما شالي. والله انا اول واحد شي شلون صار. المهم ف يلا انا رايح. شوف تعال تعال معي، تعال معي برا، تعال تعال افتح الباب، تعال شوفوا ذيك الشجرة، تشوفها؟ هاي أول مرة أنا أشوف شجرة كبيرة. هسه أنا أجي، هسه أجي. شباب راح أبوق شوية. وي بس خبزة واحدة كان ذيك المرة كان 4. عرفتوا من كذا. يلا تمشي حال. وأنا ما أنا ما نعطيه 2. ما خليت شجرة، مليته. يوسف يوسف يلا يلا خلينا نمشي. تعال يلا، تعال تعال ادخل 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 ادخل. إذا جوعان كل. ايش قد غبية أنا. ليش صفر هي؟ يمكن اكلته منها، اكلته. مليح فلتو. وذاك البيت خلينا نشوف. بكي ينطينا فلوس، ماني ولا اسرقه. ما حد ينطيني، خليني اروح اسرقه. السلام عليكم. هلو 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 حبيبي، يا ابني، ابني شو فيك؟ شنو تريد؟ هذا البيت مال منو؟ مالتي، بس انا اريد ابيعه، تريده؟ بشقد؟ ب10 يورو. يكفي تضرب، يكفي تضرب. ايه عادي، ايه عادي ابني، ايه عادي، ايه عادي. ايه عادي، يلا يلا. فالمهم يعني ما عندي 10 يورو، ممكن تبيع له مجاني؟ ايه عادي، ايه عادي، عادي عادي حبيب محمود، كلش طيب. يعني حليب محمود، يعني هذا حليب محمود تبيع له ولا البيت؟ لا لا، تبيع لك، شو اسمه؟ والله نسيت. انت عجوز ولا انا عجوز؟ هناك، كفي تضرب. ايه عادي، يعني كفي تضرب. يلا يلا يلا، بيت مجاني، يلا باي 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 باي. يلا انطلت انطلت، يلا روح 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 روح. وقفت. خليه يروح على الطلي، خليه يروح اقول له اشترينا بيت وانا ما اعرف ايش بشخت، بس المهم يلا يوسف يوسف لا لا تفتحه. صوتك ست انا افتحه، انا افتحه. يوسف يوسف انا قلت لك افتحه. ايه. يلا. ابو البيت افتح لي الطريق. لا لا تموت تموت تموت. اكل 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 اكل. افلت. والله حقه يفلت يعني. تعال تعال تعال، لقي اشتريت من بيت احسن من هذا البيت الزفت. خلينا نجيب بعد ثانية حتكسر البكة. امشي. لا لا لا، في ايه صحيح، لا عبالي تعال تعال جاي البيت، نحن ما نلعب، بس انا جوعان كلش. يلا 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 خلينا ندخل. يلا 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 يلا. لا لا، وينك يا سيف؟ يا سيف والله انا معاك للموت. كذب كذب، ليش يبغى اكل اللي هو يلقيه. شنو هذا؟ وحوش.